مرحبا بكم في automobile.tn. Alors اليوم جينا الالفا فورد ويمشي نجربوا لا نوفيل فورد فوكس. Alors الفورد فوكس خرجت اول مره en 1998 تباعوا منها près de 16 millions d'exemplaires وهذه c'est la 4e génération. Alors Ford استعملت une nouvelle plateforme sur cette nouvelle Ford Focus. Les ingénieurs sont partis d'une page blanche où ce qu'on remarque au niveau du design extérieur, c'est que le capot est beaucoup plus plongeant que l'ancienne génération. Le calandre est plus imposante, elle est plus large, plus haute. Les feux sont excentrés sur les extrémités du véhicule et ça, c'est pour donner une impression de largeur. Alors au niveau des feux, on a une nouvelle signature lumineuse et sur la version Titanium Plus BVA, on a des feux en full LED. Alors au niveau du profil, on remarque que cette Ford Focus est plus basse que l'ancienne génération. Les montants A, ils ont été reculés. On a un dessin très dynamique et quelques lignes creusées au niveau de la carrosserie. On a des vitres arrière et une lunette arrière surteintée, des jantes en 17 pouces à la version Titanium et un menton C qui est plus imposant. Alors à l'arrière, on a un design beaucoup plus carré que la Focus de l'ancienne génération. On a une lunette arrière très inclinée. Le fait qu'elle soit surteintée, ça donne de la personnalité au Caraba. On a aussi des feux qui partent sur le profil, mais qui sont beaucoup plus larges que sur l'ancienne génération, avec une signature en LED. On a aussi radar de recul et caméra de recul 180 degrés. Donc, on a la partie conduite de cette nouvelle Ford Focus. On a Ghazi Nouni. Je suis le responsable produit Alpha Ford Tunisie. Marhaba bik. Aïchek. 4e génération de Ford Focus. Oui. Un modèle qui a beaucoup changé par rapport à l'ancienne génération. Elle a totalement changé à la 3e génération. Les ingénieurs qui sont partis d'une page blanche. بداو من زيرو. بداو من الاول من البلاتفورم من الكهرباء الكل من الديزاين نتاعها مالغري كو عندها ريسومبلونس افيك لا 3 جينيراسيون كوتي كالوندر اوبتيك وكل مي تحس على معناها في لي كوتي من تالي كل شيء تحس ان شونجمون توتال وشونجمون توتال راهو اكثريه في الانتيريور في الانتيريور ce n'est plus la même voiture que la 3e génération خاطر صاروا beaucoup d'efforts chez Ford اللي هي باش تكبر في الاسباس نتاع الكهرباء ديجا هي نبداو في اللومباتمون نتاعها زاد 5 سنتيمتر على القديمه جوستومون هما اللي ابارامون لي مونطون هما وخروهم توت لا كابين وخرت التالي فوالا وزادوا في اللونغور شويه نتاع الكهرباء ولومباتمون زاد ب 5 سنتيمتر وحاجه اخرى سي فري il y a eu un recul في التابلو دو بور حتى وخر فيغ لا مش وخر ça veut dire بالعكس مشى فيغ لو باربريز قرب الباربريز ديجا انا توا كي قاعد في الكهرباء السقيه بعاد ياسر على التابلو بور حتى اللي قاعدين من تالي معناها باش يطلعوا من تالي باش يحسوا حتى الكراسي بعدوا شوي حتى لارجور او زيبول حسيت لا ديفيرونس انا بارابور لو دونك احنا تو نحكيو على اون فواتور كومباكت لا فورد فوكس سي اون فواتور كومباكت مي كي تطلع في وسطها تحس روحك مشيت للسيغمون دي معناها الحاجه اللي اكبر. شنو هي الحاجه اللي اكبر اللي هي تو باغ اكزومبل عندنا نبيعوا فيها في تونس اللي هي لا فورد فيجن سيغمون دي كي تطلعوا فيهم زوز بون بيان سور الاخرى تحسها اكبر شويه من داخل وكل شيء مي تحس روحك فيها ليز في كهرباء من السيغمون هذاك السيغمون دي تاع لي غروس برلين. انا سكو جي اوسي بوكو ابريسيي سي لو فيت كو نسينا احنا شويه الفوكس القديمه مي كانت فيها بلان بوطون هنا في البلونش دو بور كل هنا كانوا قبل حتى يخدموا مع سوني هكا اون كولابوراسيون مع سوني بلان بوطون هذيك لا مود دي بوطون نحات وبلان دو فونكسيون ولاو ديريكتومون انتيغري في l'écran tactile de 8 pouces وهو en matière d'infotainment déjà يظهر لي parmi 5 هذا système 5 c'est parmi les meilleurs systèmes d'infotainment que ce soit en termes de réactivité ou حتى en termes de présentation هكا les menus معناها vraiment مخدوم بالكدا. c'est vrai déjà bien sûr في l'Apple CarPlay والاندرويد اوتو سي لو ميرورينغ اللي هي معناها ديجا موجوده في الفورد من قبل سينك 1 سينك 2 وظهرت بيان سور في سينك 3 وعندنا كارتوغرافي لوكال كارتوغرافي اوفيسيال فورد دونك عندنا لا بتباع باغ ديفو فيها لا كارتوغرافي دو لوروب بيان سور اي افيك اون بلوس لا كارتوغرافي دو لافريك دو نور الكل بيان سور سي اون كونيكسيون GPS par satellite ce n'est c'est officiel Ford. Donc اللي يحب يستعمل فما شكون يحب يستعمل لا نافيغاسيون بار ديفو نتاع فورني في الكهرباء ينجم اوسي يركب تليفون كاربلاي ولا اندرويد اوتو
يستعمل جوجل مابس ولا يستعمل جوجل مابس ولا ويعمل ان ميرورينغ ويستعمل جوجل مابس ويخدم على الكوموند فوكال. لافونتاج سي كو تولي الكوموند الفوكال نتاع جوجل يولي يخدم على السيك 3 نتاع الكهرباء. داكور معناها باغ اكزومبل توا احنا كي نبداو مش كونيكتي بالتليفون لي ريكونيسونس فوكال والكوموند فوكال نقعدوا بروبر فورت. معناها باش تقول يو اس بي تحكي على التمبيراتور باش تحط اون شين راديو تحط الفريكونس هذيك سي بروبر فورت. مي كي تحط انت تعمل ميرورينغ وتلصق تليفونك معناها بالكابل يو اس بي تولي تخدم باللونجاج نتاع جوجل اللي هو باغ اكزومبل كي تقول جي فان اوتوماتيكمون باش يعطيك لا ليست دي ريستورون كي سون بروش معناها. دونك الريكونيسونس فوكال موجوده في الفينيسيون تيتانيوم بلس بي بي فوالا والتيتانيوم زاد لا فيرسيون حتى التيتانيوم موجوده. Donc on a un autre équipement qui est très intéressant pour la première fois à Ford Focus, هو l'affichage tête haute. Oui, l'affichage tête haute. L'affichage tête haute معناها c'est une technologie تخدم برشا على السيكوريتي. دونك عندنا عينينا ديما نشوفوا معناها لي زانفورماسيون تاع الكهرباء نقولوا احنا الاومان الاتش ام اي الاومان ماشين انترفيس. دونك تراكل لي زانفورماسيون الكل في الافيشاج تيت اوت. دونك ما عندكش البزوان باش تهبط عينيك باش تشوف لي زانفورماسيون على التابلو دو بور كيما الكيلومتراج كيما باغ اكزومبل اون اليرت كيلكونك تعطيها لك الكهرباء تفيشها غاديكا وكيكا تبدا معناها تسوق اون بلان سيكوريتي وديما عينيك على الكياس. هو جي رماركي اون بلوس مالغري اللي احنا اليوم نهار مغيم شويه واللوميير قويه معناها البرا اي بورتون لافيشاج نتاعو لافيشاج تيت اوت اللي تري كلير. Donc معناها فورد مستعملين une technologie qui est pas mal du tout pour pouvoir afficher بالكدا معناها الكونتراست نتاع لي زانفورماسيون اللي في سي فري. وبيان سور لافيشاج تيت اوت عنده زاد بيان سور الحاجه الباهيه سي كو لو كوندكتور يرى معناها انت باساجي ولا واحد قاعد على الفروج ما يبو با فوار. سينون عندنا هنا ان بوتون دو ريغلاج لافيشاج تيت اوت خاطر سويفون طول الكوندكتور طول السوق تنجم تطلع وتهبط باش تولي ترى خير. داكور تري بيان هذا هو. دونك اليوم اون تيرم دو موتوريزاسيون Ford Focus جديده جات افيك ان نوفو موتور d'une cylindrée de 1497 voilà 1400 exactement 1496 cm3. Voilà. Donc c'est pas un moteur EcoBoost comme il y avait sur l'ancienne génération. C'est vrai. C'est un moteur atmosphérique mais il développe quand même 123 chevaux-dits. Voilà. Et 150 Nm de couple, bon, environ à 4000 tours minute. Oui. Donc c'est vrai que le maximum de couple, tu n'as pas un régime tal assez normal pour un moteur atmosphérique. Mais elle, personnellement, dans l'utilisation de terre, je trouve qu'il est relativement pas mal. Elle répond. Justement, qui تنزل avant à l'accélérateur, deux rapports. تحس quand même الحق نقربوا معناها on se sent dans un moteur à turbo malgré que c'est un atmosphérique. علاش خاطر il y a eu une compensation en fin de compte. معناها le moteur 1 litre turbo, il n'y a plus de turbo maintenant, mais on est à 1,5 litre. طلع بالسيلندري راهو exactement. تحس معناها الكهرباء اللي ميو كل شيء اكثر فيها الكهرباء. تحس معناها سي با لا سبورتيفيتي mais le besoin موجود. Le besoin موجود. معناها est suffisant. حتى pour تو ما supposons نحبوا واحد un dépassement ولا حاجه معناها voilà معناها الكهرباء تجاوب pas forcément تطلع برشا dans les tours. C'est suffisant. Sonorité moteur مش بعيدة على السونوريتي. السونوريتي موتور. بون راهو الموتور هذا 1.5 تي اي في سي تي. نجموا نفسروا اش معناها تي اي في سي تي. تي اي معناها توين انديبندنت. توين انديبندنت اش معناها؟ معناها ça parle de l'arbre à cain. C'est un double arbre à cain. Donc twin أخوة mais ils sont séparés. Le VCT c'est variable camshaft timing. Ça veut dire le variable camshaft timing donc ثم suivant le régime moteur suivant كيفاش يسوق العبد في الكهرباء ثم un décalage de l'arbre à cain نتاع l'échappement و l'admission اللي هما ما يتبعوش بعضهم باش يحسن في البرفورمانس دي موتور suivant le tour du moteur et son allumage. معناها باغ اكزومبل انت ينجم يصير une avance في l'allumage ou un retard في l'allumage suivant le tour de l'arbre à cain
وكل واحد على روحه، على خاطر انت كي تجي تقول دو زاربر كام يسون انتريني بار كروا دونك نورمالمون يتبعوا بعضهم. مي لي هذوما لي دو زاربر كام ينجموا ما عادش يتبعوا بعضهم. ليشابمون والادميسيون انديبوندون باش يزيد في البيرفورمانس دو موتور. اي لا يزيد في الكوبل يزيد لا بروف ديجا تحس معناها تنجم تقول مانيش في موتور اتموسفيريك من الاخر، على خاطر معناها اللي ما تقولوش اللي هي ماهيش موتور ينجم ما يعرفش ايكو بوست، ينجم ما يفيقش، ينجم تعمل له ان تيست درايف معناها يسوق له 1 لتر سور ان اوتر موديل يجي يسوق الموتوريزاسيون هذايا بوسيبل يظهروا له لي بيرفورمانس قراب. بون ثم زاد ان ديفيرونس بين الاوتوماتيك والمانيوال في الحكايه هذيا. داكور فوالا بيان توا في الموتور هذايا 1.5 تي في سي تي في البواط مانيوال باغ اكزومبل الريبونس في السانكيام و سيزيام فيتيس معناها نحكيو على فوق ال 100 فوق ال 110 لازمك تطيح شويه ساعات في الفيتيس معناها تو باس على 4 باش تطلع الموتور وكل شيء. اي سا سي تري نورمال بور ان موتور اتموسفيريك. مي دون ان موتور ا توربو معناها تنجم تكون انت ا 100 كيلومتر ا با ريجيم لكن التوربو جاو دونك تحس الكوبل بدا من الاول ويطلع لك الكهرباء في الفيتيس خير من موتور اتموسفيريك. مي الحكايه ماهيش بعيده برشا على بعضها. اون بليس انت عندك une boîte à 6 rapports. Les rapports sont plus courts qu'une boîte 5 rapports. C'est vrai. Donc ça te permet d'avoir des relances خير وفي les plages de régime الكهرباء تجاوب en général في presque toutes les plages de régime. Oui. En termes de confort, نحس vraiment qu'elle est beaucoup plus confortable que l'ancienne génération. حتى au niveau de l'insonorisation. L'insonorisation زاد على l'insonorisation صار ان effort على l'habitacle البيدو في l'étanchéité. l'étanchéité ما نحكيش على الماء على السونور وعلى الكل. مي راهو الموتور صرف راهو فورد صرفت 1 milliard de dollars juste pour ce moteur. C'est un moteur qui a été lancé en 2017 sur le Ford EcoSport. On va تنقل ولا هاو في الفوكس sur beaucoup de pays. Il est très aimé par exemple en Turquie, en Géorgie, Nouvelle-Zélande, موجود في l'Australie, plusieurs معناها pays de l'Europe de l'Est, موجود برشا زاد معناها في l'Asie. هذايا هو سي اون التيرناتيف معناها فوالا سي اون التيرناتيف فوالا. احنا توا في تونس قاسم نعرفوا اللي عندنا بروبليماتيك مع الكاليتي نتاع الكاربورون في الاورو 6 والحكايه هذه. هذا موضوعنا. احنا توا في تونس معناها اسكو اون سوبي سا وكهو والا حتى كان جاي هو عندك انت لا بوسيبيليتي باش تجيب اي ليكو بوست والا هذا اسكو كوميم تختار باش تجيب الموتور هذا انت؟ شوف هو سي ان سوجي كبير. علاش؟ سوجي كبير ياسر. سوجي كبير ياسر. علاش سوجي كبير ياسر؟ انت علاش تو باغ اكزومبل لا نوفيل فورد فوكس هذايا افيك لو موتور 1 لتر 5 تي في سي تي elle est plus chère que l'ancien modèle اللي هو 1 لتر ايكو بوست. سي ياسر. La taxation. عديت من السيلندري من 1 لتر ل 1 لتر. il est dans la plage اللي اقل من 1 لتر 3 donc في التاكس à la consommation il paye 20% de douane. الكهرباء paye 20% de douane. Mais puisque توا on peut plus avoir le 1 litre EcoBoost sur la Ford Focus parce que les Ford Focus توا ils sont en norme Euro 6D معناها فاتوا حتى l'Euro 6. l'Euro 6D impossible تدخل لك للمارشي impossible تدخل المارشي التونسيان معناها ثم les maisons mères il interdit معناها باش يجيبوا الموتور للبلاد هذيك. On le voit chez d'autres concessionnaires et de constructeurs. Je n'ai pas. Bien sûr, nos amis معناها concurrents ils ont le même problème. نحكي côté Europe. على خاطر في l'Asie ce problème ne se pose pas puisque le norme Euro 6 ماهيش ابليكي هذيك يصنعوا الكراب ويجيبوهم لتونس. y a pas de problème. وحتى هذا البروبليم تاع l'Euro 6 معناها ان شاء الله يتحل على خاطر plusieurs véhicules توا ما عادش نجموا نجيبوهم دي موتور ما عادش نجموا نجيبوهم à cause de ça. Donc ديما on peut pas dépasser l'Euro 5 pour une fiabilité à 100% du moteur qui est compatible avec notre carburant. Bien sûr, d'un côté, en tant que concessionnaire, ما تحبش تجيب une motorisation اللي تولي لك فيها ريسك. وهو en tant que constructeur زاد ما يحبش يبعث لك une motorisation risquée زاد. Voilà. Donc il faut vraiment un effort كبير معناها من الجوفرنمون باش يشوف لنا حل وكل شيء. خاطر توا نحكي لك راهو توا نحكيو على الأورو 7 نحكيو على الأورو 7 وين باش نوليو معناها فهمتني. هذايا هو ديجا في المازوت اوني اون اورو 4 حتى الاورو 5 يقلق راهو في الديزل في تونس فهمت. دونك لو غازوال 50
اللي هو اش معناها غازول 50 معناها 50 بي بي ام سي لا تونور اون سوفر فهمت. توا لي موتور معناها ديزل في الاوروب تحت 10 بي بي ام تحت فهمت اللي هو توا مازلنا هذايا هو ولا دي بلو وهذوك حكايات اخرين ان شاء الله اون فا افونسي معناها فوالا. سي ليتا تونيزيان هو خاطر سي ان سوجي كومبليكي خاطر ابارامون هي ستير هي الستوك لو كاربورون والديستريبيو لي بتروليين الاخرين الكل دونك ستير هي لازمها تعمل ان انفستيسمون كبير بور مودرنيزي لي زيكيبمون دو ستوكاج نتاعها وهي ستير هي بيدها لا دي ديفيكولتي تو دونك برشا عباد يكخوا يشوفوا شيل يشوفوا توتال يشوفوا ديفيرون بوت بترولي يكخوا كل واحد الكاليتي نتاع ليسونس نتاعو اللي ديفيرونت على خاطر يجيب فيه وحده نو ليتا تونيزيان يشري البترول يشري ليسونس وكل بور تو الموند ويعطي لتو لي بترولي معناها فما برشا حاجات ماناش فايقين بهم اوني با سورتي دو لوبير اوني با سورتي دو لوبير احنا درنا قصينا برشا معناها احنا قصينا في الموضوع نتاعنا راهو مي علاش احنا توا الكهرباء ولات شير سي نورمال بيسكو توا ولات اون 1 لتر 5 parce que c'est le moteur disponible sur la Focus en norme Euro 5 compatible et sera très fiable avec notre carburant. Mais ça taxe à la consommation c'est 38%. Donc on passe de 20% à 38%. C'est normal que de taxe معناها من 20 à 38% c'est presque le double. معناها الكهرباء automatiquement زاد 15000 دينار هكاك. فهمتني؟ C'est ça. Où on a ce problème bien sûr avec tout ce qui est les marques اللي هما مصنوعين في l'Europe. Où nos concurrents ils sont en train de subir ça. Sinon, on a un toit ouvrant panoramique pour la première fois qui kiffe sur la Focus. Pour la première fois sur la Focus, on ne l'avait pas sur l'ancienne version. Là, le toit panoramique, il est à 100% en verre sur tout le toit. Donc on le voit. Oui. Voilà. Et d'ailleurs, bien sûr, البلاره الاولى هي اللي تتحل والثانيه تبدا فيكس. مي نجربوا نحلوها. حلوها bien sûr. D'accord, donc هذه l'ouverture maximale. Maximale, l'ouverture maximale. خاطر sur certains modèles تلقى un toit panoramique mais qui est fixe. اي toit panoramique fixe. C'est qu'il est panoramique et ouvrant. ثم panoramique fixe, ثم panoramique ouvrant وثم عباد ما عادش مش يفرقوا بين toit ouvrant و toit panoramique. Ça c'est un toit panoramique. C'est un vrai toit panoramique. فهمت؟ Donc كيما قلنا معناها il est à 100% vert, même l'antenne de la voiture elle est intégrée dans le verre. معناها ماهيش لاصقه في il y a pas d'antenne de type requin ولا حاجه فيها antenne فيزوالمون ما تشوفها انت فيها antenne type requin mais elle est fixée sur le verre. d'accord. على خاطر الكلها السقف الكل فير ماهوش. مالا كيفاش كومونيكاسيون الكابلاج نتاعها طويل متعدي ما يتشافش؟ هكا في تو نشوفوها من بعد هذاك كله بالله هي تو نشوفوها ما يتشافش الكابلاج اخي ثم كراهب لونتين سي ان بتي فيسو في اللينيت اريير. سي فو تو نشوفوها من بعد لازم تشوف الاكستيريور دو لا فواتور. بيان سور عندنا لي فارليت. عندنا لي فار فول ليد فول ليد ديناميك. دونك فول ليد ديناميك ا انتي ابلويسمون. لونتي ابلويسمون في الفورد كيفاش نعرفوه؟ نغزروا البار بريز نلقاو اون بيتيت كاميرا. البيتيت كاميرا هذيك اللي في البار بريز elle a plusieurs fonctionnalités suivant les options. معناها تنجم تكون سي بور لو لين كيبينغ معناها ديتيكتور دو سورتي دو فوا تنجم تكون بور لونتي كوليزيون. فوالا هنايا في الفوكس سي بور ديتيكتي لا فواتور كي فيان اون فاس في الليل كانك انت حاطط بلان فار الفار يتيح وحده اون فوا الكهرباء تعدات بعدت يرجع الفار معناها انت ما عادش عندك اللي تحب تعمل شويه كورتوازي وترى الكهرباء طايح لها الفار وكل شيء لا فواتور elle va le faire à votre place et bien sûr c'est une sécurité pour vous et pour autrui. Bien sûr. Voilà. On éblouit pas la bête. Voilà. En même temps وقت اللي ما فماش كهرباء on a une portée اكبر برشا. Voilà. ثم دي كوندكتور نوفيس مازالوا جدد ساعات يخرج بالكهرباء يحطوا الفار يخليها فار حتى لين يكمل قضيته ويروح. avec التكنولوجيا هذيا يوغا بلو سا واحد طايح وترجع. Alors en plus, حاجة أخرى جديدة على الفورد فوكس ما كانتش فما على l'ancienne génération هما les modes de conduite. Les modes de conduite, il y a 3 modes de conduite. Donc normal ou éco sport. Et là تو بدلت sport. احنا bien sûr on est في version titanium plus نعاودو نقولوا اللي فيها une boîte automatique à 6 rapports. Voilà, c'est ça. في المود sport quand même حسيت فرق في ثم comportement moteur بالكدا. تحس la pédale elle est plus légère معناها كي تنزل على البيدال d'accélérateur il y a une réponse quasi immédiate du moteur. وديجا انت كان تقعد معناها
معناتها اون ان ريتم ستابل وتحط البواط اوتو وحده تطيح في الفيتيس وتحط تاكسيليري تعمل كيك داون معناها. تعمل كيك داون تحس السونساسيون معناها هو كله سي الكترونيك معناها سي كي انت تحط المود سبور il y aura plus d'injection d'essence. D'accord. معناها في لي شامبر دو كومبوستيون. Donc elle tolère plus de consommation pour donner plus de puissance. Voilà, bien sûr suivant le besoin du conducteur. والفولون يولي يابس راهو. Bien sûr. Le mode sport il est pas mal du tout. يبس الفولون شويه بور افوار هكا تحس باش تنجم تسيطر اكثر على الكهرباء ولا او كا دان ريفلكس معناها مش في بقعته تحس الفولون يابس ما يعملكش ان فو ريفلكس قدر ديراباج. هذا هو. دونك ديجا راهو في ليكرون تاكتيل كيفاش يقول لك هنا vous n'avez pas à dépasser les 50 km/h. 50 km/h انا ديباسي جريت شويه. اي انت ليك تطيح تحت 50 باش تتنحى. داكور. ويعطيك d'autres informations. En tout cas, là, je trouve qu'il y a eu beaucoup de progrès par rapport au Focus génération avec Mana. Sauf c'est un moteur atmosphérique qui a été conçu par Ford pour avoir le maximum de puissance. C'est un bloc 100% aluminium, il est très léger. Avec le système VCT le variable camshaft timing يزيد في البرفورمانس او ريجيم يزيد حتى في البا ريجيم. في حاجه جديده شو نقول لك عليها سي كو ce moteur n'a plus de collecteur d'échappement. مش معناها ما فيش échappement, il n'a plus de collecteur d'échappement معناها ماهوش 3 en 1. Le collecteur est intégré dans la culasse. Directement le collecteur معناها pour les que 3 chambres se joignent, ils se joignent dans la culasse même. معناها ما فماش une fixation directe dans la masse. Juste un seul tube avec 2 boulons. C'est pour باش يشد السخانه في وسط الموتور وتبرد bien sûr بالcirculation d'eau pour ne pas dégager de la chaleur à l'extérieur. هذه حاجه وحاجه اخرى très importante, moins de boulonnerie et moins de poids. على خاطر on n'a pas le gros collecteur en fente là واللي يثقل في الموتور وكل شيء. هذه هي حاجه. Voilà. Merci beaucoup Razi. Ou pour les clients ils sont ils viennent découvrir cette nouvelle Ford Focus ces différentes finitions. يجي هنا le showroom Alpha Ford de Berge du Lac. On a essayé la version la mieux équipée Titanium Plus en version boîte automatique, mais on a plusieurs autres finitions. On a même la version berline. Il fait un coffre كبير. Il est vraiment مزيانة برشا معناها pour un véhicule sedan. Vraiment, c'est un véhicule qui a été créé, il a été créé directement. C'est pas la Focus 5 portes, les Edoul. Exactement. En plus, le coffre, au sol 511 litres, le Focus le berline 4 portes, vous êtes à 5 portes, là, qui est de 290, on est à 375 litres. Qui m'a dit que les formes de Ford déjà في l'espacement تاعها من tous les côtés ولا sonorisation وتخدم ياسر على الموتور هذايا معناها سي ان موتور 3 cylindres digne d'un équilibre نتاع 4 cylindres. Voilà, هذا هو. Merci beaucoup Razi. مرحبا بك. Et à très bientôt pour d'autres essais. Merci, à bientôt.